ኣብ እስራኤል ዘለውኮ ነዚ ኩሉ ኤርትራዊ ኣብ ዝብጻሕ ዘብጽሑ ንናብርኦም ንፖለቲካ ናይ ዓዶም በቲ ስርዓት ንዝግበር ዝተፈላለየ ሓድሕዳዊ ግጭት ተቃሊሶም ዝሰዓር እዮም። ስለዚ ኤርትራውያን ኣብ እስራኤል ኣብዚ ግዜ እዚ ኣብ ከመይ ኩነታት ይርከቡ ዳሃይ ክንገብር ናይ ኩልና ኤርትራውያን ሓሳብን ድልየትን ክኸውን ይግባእ። سلام سلام خبرات تخاتل تلتي بخميس أنيحكم يا أبز جزيزي إيرانن إسرائيلن أب أزيو حدا جنيا زخونا ناي كوينات حدا وكوينات إنزر كبا سلزي كونتات إيرتراويان أب إسرائيل أبز جزيزي بخمي يركب نزبل بخمس خد سمعوا سنحكم جميرنا حجون ملؤ تحسو بخمزي سعيبو زقرب أغربية لخو سناي مكتال همونغو إسرائيلن إيرانن استولع جيت نشاد شاي معلتو قصيلو أبزلو الأوان ملا إسرائيل زركوب إيرتراويان سدتنياتات أبسقاتن سنفلالن كمزلو إيرتراويان نبرتي نايت هاجر جليسهم اتخاب إيران زتكوس زلو ميسايلات مبزحتو أب سماين كله يبرعن كوان تهلوه حدا جن أب منبر أبايتي عليبو قرأت يسعب كمزلو يفلت أب كم رخوبت بتختيبان كالوت إيرتراويان زغمت لهم بوتاتاتن زعلبة ميسايل قليل مقصلتي زغوانوفهم أبايتهم زعنهم سدرابيتاتن كمزلو اتهم إيرتراويان يقلصون اتو قصري بلك عقوان تزي تفلت تهاريمهم ناب حكم الناس تعقبون ناب معقوبي بوتا نسكرو جزءهم فريسو صنحهم سدرابيتاتن كمزلو زقلت كوينو اتهم بيتهم زعنهم منقست إسرائيل بزقبر لهم حجز أو هوتيل يغمتو خمزلوون بقلا أكالات يقلت يوم زوم أب هاجرهم كاب زمرر مكره هديمهم بزح واجا خفيلهم رجعتن دحنتن بوليتيكاوي عقبان دليوم أب إسرائيل زتعقب إيرتراويان سدتنياتات مسؤولتاوي نابران صنع حق سدتنياتات إسرائيل ناتقالسو أب تتهواس زوبا مع كلاي مبراق حدا دحر حدا بزسعب في الساميتات أب زي عرف كالسير كوبون إيرتراويان أب إسرائيل فتح حزب إيرترا خرجاجز سدت كبكع أب إيرترا هاجرهم بسلام كنبرو ጨቆንተን ሸፋቱን መራሕቲ ሻዕብያ ካብ ገጽ መሬት ኤርትራ ክጠፍኡ ኤርትራ ሲኦል ዘይኮነስ ዜጋታታ ተሓቁፍ ምዕበልትን ዲሞክራሲያዊት ዓዲ ሰብን ፍትሕ ዘለዎ ሃገር ክትከውን ከቢድ ቃልሲ ክኸፍሉ ጸኒሖምን ኣለውን ነዞም ኤርትራውያን ካልእ ቃልሲ ከቢድ ናይ ህይወት ፈተነ ኮይንዎም ዘሎ ድማ እቲ ንዓሰርተታት ዓመታት ዝጸንሐ ምትፍናን እስራኤልን ኢራንን እስራኤል ብ13 ሰነ 2025 ኣቋጽራ ምዕራባውያን ኣብ ልዕሊ ኒኮላሳውን ወተሃደራውን መሳላጥያታት ኢራን መጥቃዕቲ ድሕሪ ምፍጻማ ክልቲአን ሃገራት ናብ ቁልዕ ኩናት ምስግጋረን እዩ ኣብ ታለይቲኣ ኣብ ቴህራን ካልኦት ክፋላት ሃገርን ፍንጀራታት ክስማዕ ሓዲር እዩ መንግስታውያን ማዕከናት ዜና ኢራን ድሒረን ከም ዝጸብጸብኦ ብውሕዱ 7 ላዕለዎት ወተሃደራውያን ኣዘዝትን 6 ላዕለዎት ሊቃውንት ስነፍልጠት ዝርከብዎም ልዕሊ 20 ወተሃደራውያን ሰበስልጣን ኒኩለርን ከም ዝተቐትሉ ጸብጺበን እዚ መጥቃዕቲ ነቲ ብስውሩን ብናይ ውክልና ውግእን ክኸይድ ጸንሐ ፍሕፍሕ ጉልባቡ ቀሊዑ ናብ ኩናት ከኣትዋ ገይርወን ኣሎ እስራኤል ኢራን ኒኩለሳዊ ኣጽዋር ተሃንጽ ኣላ ንእትብሎ ዕላማ ንድሕነታ ሓደጋ ምዃኑ ክትገልጽ ከላ ኢራን ግን ንሰላማዊ መዓላ ዘገልግል ምዃኑ ወትሩ ክትምጉት ጸኒሓ እዚ ኩናት ንሙሉእ ማእከላይ ምብራቕን ዓለምን ዝጸሉ እኳ እንተኾነ ነቶም ኣብ ዘይርጉጽ ሃዋሁ ህይወቶም ንምምራሕ ኣብ ቃልሲ ዝጸንሑ ከም ኤርትራውያን ስደተኛታት ዝኣመሰሉ ሕብረተሰባት ድማ ኣብ ድሕነቶም ቁጠብኦምን ኣእምራዊ ጥዕንኦም ዝህልዎ ጽልዋ ዝኸበደ ይገብረሎም እስራኤልን ሓማስን ብ7 ጥቅምቲ 2023 ናብ ሙሉእ ኩናት ድሕሪ ምእታዎም ወጻኢታት መነባብሮ እስራኤላውያን ክውስኽ ተራእዩ መንግስቲ እስራኤል ኣብ ምክልኻል ዝገብሮ ዝያዳ ወጻኢታት ኣብ ቁጠባት ሃገር ተወሳኺ ጸቕጥን ምውሳኽ ዋጋታትን ኣስዒብሎም ዓመታዊ ጸብጻብ እስራኤል ከም ዘመልክቶ እቲ ኩናት ንቁጠባት ሃገር ብብዙሕ መዳያት ሃሲዩ ይጸኒሑ ጃምላዊ ሃገራዊ እቶት ጎዲሉ ሰባት ናይ ምግዛዕ ዓቕሞም ትሒቱ ትካላት ንግዲ ዝገብርኦ ወፍሪ ጎዲሉን ሰደድ ድማ ቀኒሱን ኣሎም እቶም ኤርትራውያን ካብቲ ሃገር ወፂኦም ክምለሱ ዘይክእሉ ስድራ ቤታቶም ከይረኣዩ ዓሰርተታት ዓመታት ዝገበሩ ኮይኖም
ببزح محبراو قدات كي ترفه استدرتو إرتراويان نبرت إسرائيل كاب فيروس كوفيد 19 أتحزو شفتا شعبيا بزا ساورو حدحداو قجتن كوينات إسرائيل حماس صعيبو نبزح مدايات يوتهم بخبيد كمز تسألوهم يزقلات هزمس إيران تولي عزر لقجت دما نتدرو تحاسيد سنحمن نبابرهم زيادة كمزب أسعيو زقمت هزو خوينات إسرائيلن إيرانن دما نمحبراوي هوت نايز خباب زريقو واللهم فرحي چنقي انتاي كسعب يخيل زبل حتو أمراو زغطي يفترهالهم زبزح تكالات كاب سرح دو سلزبالي اتخاب إيدونا بأفو زخوني إيرتراوي أبس أقام يركبالهم زوم إيرتراويان سدتنياتات نسقعات كتباوت أقامات هندبتاوي مغيار كونتات وزتكوا انت تقالعو نمبدهو كاب علتنا بعلت يسعرو خمزلوي أمزحبروم مرباب حبريتا إيميغريشن إسرائيل كمزحبرو دما أبز جزيزي لعلى 18 عامت زعد ميوم لعلي 15,500 إيرتراويان كمزلو بتوسخي لعلي 7,000 كاب إيرتراويان زولودو تحت عدمه هزانات قلعون أب إسرائيل كمزلو يقلص يوم يا قرمي إيرتراويان أب إسرائيل بتعمي نلعلي 10 عامتات كبير واقعنا نخوفولو زموصو منسيات يوم أبتبوتا مستي صبق مرداتان دليتن ناي سدتنياتات زي مهلاو بمنقس إسرائيل تقبلنا زي مهلاو سعيبو لعل 10 عامات بستفال على شجريم زركو كنت عن توزم عم جمرة زقلت كون إذا كله أب سدت زنبر أب كالك في العالم زنبر إيرتراوي إذا أب إسرائيل زول حيليو وإذا أب إسرائيل زركب من سيو أبز بتحب سحوه مقيار ناي نابرا ناي إيرتراويان ناي هزبي إيرترا أب عدناون إزمن إسايز بإسرائيل زوليو كيروه بلوكن كله تغيروا زي كونسي حفش هاوجن نابنت أبعل 3,900 شمنتن 10 أبتجزيتي زنبرة حسمت 100 بقى أزيو أسكع قزخنة نابران إزي أب إسرائيل زنبر حيلن تزيهلو إذا أب إسرائيل زنبر إيرتراو زيجان تزيهلو هزبي إيرترا انتهي مخونه نقول ناردي سلازم غيروه بلوكن كله بقى هزبي إيرترا بصبغوا زنبر زي كونسي بمطنو بقى تشفتها شعبية ولا بسل دخاون هوت كات كيرولو أبزي تخيل من قدي أبصح هو سلز نبرة بقى نتخونتات كنت ذكر على صعيرو بقى سدرا بيتات كاب أفمت أدحين زناي مقبناي معلتاونا هوت يزبلوكم كالو بوليتيكا يقون قلمله مش شفتها شعبية كاب قد مدري ناي إيرترا خيت تسرقة زغير زمت زلوت ولا حدا نقر يلا سلازي سدرا بيتات الرقاقيو أبتقزيتي بدي حريو قفح سدت فاتيرو شفتها شعبية من سيرترا كاب عبارنت كقرنا له زي كعلى من سي كم أتاو منشو جرب بمحساب دوبات كفيتو بعلو $10 نخفله السودان إني إثيوبيان أو زيون من سيرترا سلازم نزخل من سيرترا نابز بتصحزب صحي نابي حشو قد خباب بقى نابنت أبي إثيوبيا خون كم سدتنيا يخبديو أب السودان ونكمو أب كالوت هاجرات ونكمو أب زخونها هاجرات أفريقيا سلازم تمنسي بقى كندزك قالوا نخفله أب زي بلو كاب جلة ملاقيحو تمركحو أب هاجرات أوروبان أمريكان كندان كم زبط حقيروا مالتي نبعلو 5 سنتيم زي بلو نبعلو حدا روح جبر بزي كل الدرجة نبعلو هو تخ مرة حد زي كل درجة نبعلو خدت هاجر وتيو كمل سولو أبزي كل درجة خوينو نخالقوت حبرة السبات جن نحواتن كيرو مالتي إيرتراوي أب إسرائيل سلازم من سيزي بدحرو استفالالي أجنداتات ندافت شفتها شعبية مخنياتو أوزر كب حيدي حدقو يلو بمتمات بقى حدا وجيت على فتيرو نتوم دقفتي زبلون بارايو دنزوزات قجلو بقى بسيفن كاران ببلحت نقرات ايتن كي ترفش وقاقوط قبل علزوم جاقانو فتحاويان دق هزب زخونو إيرتراويان بإسرائيل استفال عليه سقاين مكران دمناتن هوات محلافن فتيرو نزيون سعيرمو إيرتراويان بإسرائيل نزي
ሕማቕ ተግባራት ሓድሕዳዊ ግጭር ዝፈጠሮ ሽፍታ ሻዕብያ ነዚ እውን ስዒሮም ብድሕሪኡ ኮሮና እውን መፅዩ ድሕሪ ኮሮና እውን እንደገና ካልእ ግጭት እውን መፅዩ ብጣዕሚ ሓደገኛ ዝኾነ ግጭት ሓደገኛ ብዙሕ ህይወት ዝተኸፈሎ ደላይ ፍትሒ ኮንካ ነቲ ስርዓት ትቃወም ኮንካ ነቲ ጉጅለ ነዚ ሽፍታ ሻዕብያ ትቃወም ኮንካ ኣፍ ልብኻ ነፊሕኻ ዘይትኸደሉ መንገድታት እውን ኣብ እንዳማቶም ፈጢሮም ሽፍታ ሻዕብያ ዝረኸብዎ ደላይ ፍትሒ በቶም ልኡኻት ጉጅለ ሽፍታ ሻዕብያ ዝኾኑ ፀማማትን ደናቑሩን ሓደጋ ክፍፀም ተገይሩ ነዚ እውን ስዒሩ እዚ ኤርትራዊ እዚ ጅግና ተቃላሳይ ወዲ ህዝቢ ኤርትራዊ ኣብ እስራኤል ነዚ እውን ስዒሩ ብድሕሪኡ ኩናት መፅዩ ናይ ቃዛን ናይ ፍልስጤምን ናይ እስራኤልን ኣብዚ እውን ክንደይ ኣብቲ ናይ መጀመርያ መዓልቲ ብፍላይ ክንደይ ሽግር ክንደይ መከራሪ እዩ ኤርትራዊ እሱ እውን ምስ ህዝቢ እስራኤል ኮይኑ ሓሊፍዎ ሕጂ ከዓ ንህለ ብጣዕሚ ሓደገኛ ዝኾነ እዚ ናይ ጥፊእኻ ምጥፋእ በቃ መዓስ ይመፅእ ሕጂ ደመፅእ ድሓር ደይመፅእ መዓስ ይመፅእ ዘይትፈልጠሉ ኣዝዩ ሓደገኛ ዝኾነ ኩነታት ከዓ ተፈጢሩ ንህለ ኣብዚ ሕጂ ኤርትራዊ ሰላም ሲኢኑ ቅሳነት ሲኢኑ ህይወቱ ብዛ ኢዱ ሒዝዋ ዝርከብ ስለዚ ኣጆኻ ክንብሎ ይግባእ ነዚ ኤርትራዊ ኣብ እስራኤል ዘሎ ኣጆኻ መዓልታዊ እውን ድሃይ ክንፈልጥን ክንሓትትን ይግባእ ብዝተወደበን ብውልቅን ብኩሉ ነገር ዓይኒ ሕብረተሰብና ኤርትራ ኣብ እስራኤል ዝነብር ኤርትራዊ ስደተኛ እዩ ዓይኒ ሕብረተሰብና ኤርትራ እዚ ኣብ እስራኤል ዘሎ ደላይ ፍትሒ ኤርትራዊ ኣብታ ፅባሕ እነሃንፃ ምዕበልትን ዲሞክራሲያዊትን ኤርትራ ዓበ ሓወልቲ ክስራሓሉ ይግባእ እዩ እዚ ደላይ ፍትሒ ኤርትራዊ ኣብ እስራኤል ዓበ ሓወልቲ ምክንያቱ ናይ ኩሎም ዓይነት ጭንቅታት ፈታሒ እዩ ሽግራት ፈታሒ እዩ ዝተጎድዑ ዝሕግዝ ካባይ ጀሚርካ እዚ ኩሉ መንእሰይ ኣብ ዝብፅሕ ክበፅሕ ዝገበረ እዚ ኤርትራዊ ደላይ ፍትሒ ኣብ እስራኤል ዘሎ እዩ ስለዚ እዚ ከምዝታት ክገጥሞ ኣይትምነየሉን ከምዚ ዘይኮነስ ኩሉ ሰቲ ብሰቲ ለምለም ክኾነሉ ኢኻ ትትምነ ግን ዕድል ይገብር የለን ኤርትራዊ ደላይ ፍትሒ ኣብ እስራኤል ከምዚ ክትሰምዑ ፀናሕኩም ከምዚ ንሪኦ ዘለና መዓት በብግዚኡ በብዓመቱ ንመነባብሩ ፈታኒ ዝኾነ መድረኽ ይገጥመሎ ግን ክዕወት እዩ መወዳእታ ስለዚ ነዚታት ዝመስል ናይ ሎማዓንቲ መደበይ ክቡራት ተኸታተልቲ ቲቪ ኣብ ናይ ድሓር መደብና ክሳብ ንራኸብ ሰላም